اچي ويو؟ وڏي دير ڪيو آ منهنجو وي به بک تي آ يڪو. يار اهو ته بک تي آهي تنهنجو گوريلو پر چوڻ جو مقصد اهو آهي ته مان کي ڏاڍو اسٽور وارن تنگ ڪيو هوڏانهن ڊاڪٽرن تنگ ڪيو ٽيسٽن وارن جو هڪڙي ٽيسٽون چون پيا ته هي نه وري هوء ٽيسٽ وري دوا هيء نه وري دوا هوء معنيٰ مغز ڦرائي ڪچو ڪري ڇڏيائون منهنجو مان ته ٺهيو پر بابا ايڏي رش هئي جيئن نه مٿي ۾ وار ايڏي رش ماڻهن جي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. هڪڙي پرچي کڻي ويس هن اسٽور واري ڏي، جو تو نه ويٺي ڊاڪٽر لکي ڏني جيڪا، اها کڻي ويس ته هن اسٽور واري دوا ڏني، وري ڊاڪٽر کي ڏيکارڻ دوا ويس ته چيائين انهيء اسٽور تان ڇو ورتي اٿئي؟ وڃي آئون فلاڻي اسٽور تان وٺي اچ. وري مان هن کي جهڳ جهڳان ڪئي آ، هن کي دوا واپس ڪئي آ، وري هن کان دوا وٺي آيو آهيان. ڪا ڳالهه سمجهه ۾ نه پئي اچي. الائي ڪي پيا چون ڳڙ مال آ، ڪي پيا چون نقلي دوائون هن، ڪي پيا چون دوائون مهانگيون ٿي ويون هن. ايڏو اچي مسئلو ٿيو. هاڻي مسئلو ٻيو سڀ صحيح ٿي ويو، هلون ٿا ڳوٺ الله ڪندو. پر هي دوائون جيڪي هن هن ۾ هي جيڪو تنهنجو ايٽم آ نه، هن ۾ يار ٽي سئين جون دوائون کٽي پيون. هاڻي هفتي جي دوا يا ستن ڏينهن جي دوا آهي. ستن ڏينهن مان ٻن ڏينهن جي مان تنهنجي دوا ورتي آ، باقي جيڪي ڏينهن آهن، ٽي ڏينهن، ها باقي ڏينهن اهي کٽن ٿا پيا، چار ڏينهن. ان جا پئسا ڪونه آهن ۽ وري جي پئسا ڏئي دوا وٺان پيو ته وري ڪرائي جا پئسا ڪونه ها. ڏاڍو پريشان ٿيو آهيان، هاڻي ڪجي ته ڪيئن ڪجي؟ يار هيئن ڪر نه پٽ هي چورو مان کي ڏي ته مان سيل ڪيان هن کي. نه بابا نه هي مان چورو نه ڏيندومانء پنهنجو. بابا ته دوائون وٺي هلنداسين نه ته ڳوٺ هلنداسين ڪير وري ٻن ڏيهاڙين کان موٽندو پوء. نه بس منهنجي طبيعت خراب نه آهي بابا بس مان صحيح آهيان. مان توکي ڳوٺ ڏي هلي ٻه چوزا اهڙا ٻيا ٿو وٺي جانء يار ساڳي. نه هن جهڙو چوزو اسان کي نه ملندو ڪاٿي بابا هي منهنجو پيارو چوزو آ. يار هي مان کي ڏي چوزو سمجهندو ڪر ڳالهه کي. مان توهان کي نه ڏيندم چوزو مان. مان موچڙو هڻندومانء اهو ڪتي وارو ضد نه ڪندو ڪر هروڀرو. نه بابا مان توهان کي نه ڏيندم. بابا ڏي مان کي کپائي مان 300 روپيه ۾ وٺي دوائون ڪير موٽندو پوء ڳوٺان. ڇا مسئلو آ مان پري مون توهان جو ذڪر پيو ٻڌان پيو اهو بحث بازي پئي هلي پئي هڻ هڻ آهي ڇا مسئلو آ توهان. ادا هي پٽ آ منهنجو يار اهو دوائن ۾ پئسا کوٽي پيا آهن هڪ ته خبر اٿئي دوائن جي حالت شهر جي ڪهڙي لڳي پئي آ. اتان مان پورا سترا پئسا کڻي آيس ڳوٺ ڏي، ڳوٺ ڏانهن، جيڪو هفتو اڳ ۾ ورتيون هيون دوائون. هن جو رڳو پنهنجو ضد هوندو آهي، يار چورو ڏيندو ٽين سئين ۾ کپائي مان دوائون وٺي هلندس، چوانس اتي ڳوٺ پهچ ته ٽي چورا مان توکي اهڙا ٻيا ٿو وٺي ڏيان، پر هن جو پنهنجو ضد اهو ئي ساڳو. بابا چورو ڏي، مان مارڪيٽ ۾ کپائي اچان وڃي. نه بابا مان توهان کي نه ڏيندم هي چورو. مان اهڙيون ٿڦون رکندو مان ياد پيو ڪندين کان مان اڳي بيمار آهيان مون کي رحم ٿو اچي تو تي، تنهنجو پنهنجو رڳو ضد هوندو آهي رڳو. مان توهان کي پنهنجو چورو نه ڏيندم. آخر توهان جو مسئلو حل ڪيئن ٿيو؟ ادا مان کي ڏي چورو ته مان ڏئي اچان مارڪيٽ ڀرسان آهي کپائي اچان بس. مسئلو حل ڪيو مسئلو حل ڪيو ته. ڏي پٽ. نه ڏيندومانء بابا مان توهان کي چورو پنهنجو نه ڏيندم. نه مڙندين مان رکانء ٿڦ معنيٰ رکانء هڪڙي. نه ڏيندم توهان کي مان پنهنجو چورو نه ڏيندومانء. مان هيڏا توکي ٻه ٻيا وٺي ٿو ڏيان نه. هي منهنجو وي آء پي چورو آهي اهڙا نه ملندا مون کي پاڻ. بابا مارڪيٽ به بند ٿي ويندي مان هورا اسٽور به بند ٿي ويندا مان پريشان ٿي ويندس پئسا پوء ڪڏهن آڻيندس مان يار تون سمجهين ڇو نٿو ڳالهه کي علاج ڇو ٿو ڪرائين هروڀرو. مان بس بيمار نه آهيان بس مان خوش ٿي ويو آهيان نه کپائيندم مان پنهنجو چورو نه کپائيندم. اڙي بابا اسٽور بند ٿيندا تون منهنجي ڳالهه ٻڌ مان ڪيئن ٻن ڏينهن کان پوء موٽندس يار هيڏي اتي ڪم ڪار ڳوٺ ۾ به ته آهن نه. ادا الله ڪندو ته نه اسٽور بند ٿيندا نه مارڪيٽ بند ٿيندي پوء جو مون کي چورو ته مان توهان کي پئسا ڏيان ڀلا. يار ضد نه ڪندو ڪر مان کي ڏي. مان ٿو چوان مان کي مان چنباڻ ٽوڙيندومانء اهڙو پادر هڻندومانء ياد ڪندين پيو. سائين وٺو هي مهرباني ڪيو توهان. نه نه صحتمند چورو آهي اهڙي ڳالهه ڪانهي ڪا. وڏي مهرباني سائين وڏي مهرباني لک قرب. ها مان هر ڀر ضد ڪندو آهيان رڳو هر ڳالهه ۾ ضد هوندو اٿئي اسان جي پوڙهائپ جو خيال ڪونهي ڪو. اٿو هلون هاڻي. بابا هل ته مان ڪو ڳوٺ وٺي ٿو ڏيان نه. هي تنهنجو مان روئڻ ڏسي ڏاڍو ڏکارو ٿيو آهيان. هي مان توکي هاڻي تحفي طور ٿو ڏيان، مون کي پئسا به نه ڏيو ڀاء ته توهان جي وڏي مهرباني. نه سائين اهو توهان. نه بس اهو مان ننڍڙي کي ڏسي ڏاڍو مون کي احساس اچي ويو آهي هن جو. توهان شرمندو ٿا ڪيو ڀلا پوء هڪڙو قرب ڪيو توهان پنهنجو فون نمبر ڏيو ته مان توهان کي ايزي پئسا ڪري توهان ڏي موڪليندس پئسا هي. نه سائين نه نه اهو مون کي. نه سر مون کي عجيب ٿو لڳي ڏاڍو ائين نه ڪيو. مون کي شرمندو نه ڪيو اهو مان ننڍڙي کي تحفي طور ڏنو آهي هي. بس لک لائق لک لائق وڏي مهرباني سائين الله سائين توهان کي خوش ڪندو هل بابا هل.